انا نطلب. نمشيو ونرجعوا. D'accord. وكاين عباد ايه marqués. واضح، والناس تخدم والناس normal. كاين عباد والله marqués في معنا القشلة الأخت ها هي عيطوا توفى باباها. القنصلية على الخط. 40 سنه. الله يرحمه. سمعت انت اللي مات في المانيا. نهضر له عليها. وكاين عباد عيطوا لهم في الاجلاء، نعرفهم انا معانا، عيطوا لهم بالقنصليه، c'est bon باللي راهم في الاجلاء. كي عيطوا للحدود قالوا لهم اسمكم ما كانش والله، والعائلة مطيشه في عطيهم واحد garage في جندوبه. لا لا، فرات هذه. مازال ومازال. 36 jusqu'à présent مازال. مازال والله مازال. لا اربعة من الناس. 200 عندنا 200. أربعة من الناس ولمينا لهم، دبرنا لهم شكون باش يخلص لهم PCR. لليوم يستنوا فيهم حتى يجيو يعيطوا لهم باش يخلصوا لهم PCR. والله ما عيطوا لهم لليوم وعندهم l'autorisation. هاي ال surprise. انا surprise جديده. تاع كوريا. عيطوا لي من السفاره، قالوا لي تقدي تروحي، plutôt من ال consul. هيا كي كي رحتي ما لقيتي والو. من نعيط في التليفون قالوا لي ما كان والو. وين عيطتي في التليفون؟ تاع l'APAV. ام الطبول. آه، الله. ودروك طفله راحت جزائريه، قالوا لها ما كان والو، ما كاينش اسم، مازال ما وصلش. رجعوها. بالك يوصل بالحمامه كيما تاع بكري. والله. تمام. test تاع PCR ولا نعم. خلص لك test ولا مازال؟ مازال. هذه déjà deux fois راحوا لها test PCR. deux fois روح ارجع. لا، قولي له normal، نهضروا normal هنا، ما نخافوش. أنا قولي بركي له ما نخاف. ما الاستاذة عنديش. اميره سليم هي اللي قالت لك ارواحي، راني عطيتك لا التاشيره هذيك لتونس. ساعة كملنا هذيك خاطي معاها. déjà هي وعدوها هكاكا. لا هذيك ساعة عندنا فيش قصة هما جديدة. وعدوها، ما عادش وعود. لا أنا وقتها نحب وقتها قرار كي قالت رئاسي. لها c'est bon، الطفلة راحت دارت تحليل. لا دارت نحب PCR قرار تاعها. رئاسي وانا معناها نحب النواب يوعدوا أنا بالكذب لا، ويرموا يا في الحلول ابراهيم على الناس. دركا autorisation تجيب ال consulat، يا نخدموا ب système في logiciel يوصل في l'autorisation من ال consulat l'APAV، مش نبحثوا احنا حمام زاجل يروح ولا برايه، شوف وقتاش توصل، شوف ما توصلش. الناس رانا في 2021، رانا احنا normalement ب logiciel. كنت في كوريا عالقة وجيت لتونس راني عالقة تاني. قصة طويلة. تسلك رجل تحصل رجل. بزاف اللي كيفها، مش غير هي برك. الاقامة تاعها تمت لي. كاين اللي يحبوا يخرجوا من بلادهم هنا، شغل عند بقات له 2000 اورو ولا يصرفها يجي تونس رخيصة شوي. ما يخليوش والله ما يخليوش، يخليوه في المطار في الترانزيت. إيه، ما يخليوش يطلع خلاص. اه كيما المراة هذيك اللي دركي راحت المروك. اسمك راه كاين، تعيط الام طبول يقول لك مازال ما وصلناش الاسم. والله هذه الحكاية بيته مراة ما كبيرة فهمناهاش. بيته مع les Africains في والله هذه الحكاية ما فهمناهاش، علاه في l'autorisation كانت في ال consulat وفي مطبول ما كانش. يا احنا ما نحتاجوش l'autorisation هذه. واحدة اخرى تاني. ما لا نبقاوش نحكي على نحتاج. العباد اللي عالقة مطيشه، هذه عيطوا لهم قداه. آه. Bien sûr احنا نحبوا الناس الكل تدخل وتجيب l'autorisation PCR، ندير PCR تاعي ندخل بلادي على روحي. يا انا على حسب علمي ما la liste تربطنيش la أنا liste باش تبعث مثلا اللي تجيب. بالك تقعد سيمانه خاطر انا الحمام يوصل. تفكير، لا ماشي الحمام، تفكير بسيط يعني CC copie carbone. عادي تبعث ايميل للقنصليه، في نفس الوقت تبعث للام. مش نحكي لك انا سي قلت سي لك ما كاين. تحتاجش logiciel هذه ولا مش عارف انا ولا site internet ولا عادي CC، حط الايميل من تحته CC، روح direct الايميل لزوج من الناس. اه oui. ان شاء الله ما نوصلش فيها الحالة انا هذه برك، parce que راني تعبت والله غير تعبت. والله. يا ريما ال consulat عيطوا لك، يا ريما ال consulat. ان شاء الله. ان شاء الله فيها خير يا رب والله.